السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھا، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے ہو لوفر منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کوں پہلے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ اور اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص ہے کہ اکثر دوستاں دی فرمائش ہے کہ ساکوں درخت تے جیڑھا اللہ دا ناں لکھیا پئے نا، او چیک کروا۔ اڄ ڄلدے پئے ہیں، درخت تے اللہ دا ناں تہاکوں چیک کرویندے ہیں۔ میں تہاکوں سفر ہی میں جو چیک نہیں کروایا، کیونکہ میں کلاس والے کوں پہنچاوݨا، میݙا بستہ ہی ݙیہدے پئے، وردی لڳی پئی ہے کالج دی۔ اور میں اوکوں پہنچایا میں اتھائیں، میں آکھیا واپسی تے کیوں نہ ویڈیو بݨائی ونڄاں اللہ دے ناں دی۔ سارے دوستاں دی میݙی فرمائش مکمل تھی ویسی۔ جݙاں ڄلسوں اوسے تہاکوں سفر میں چیک کرویساں۔ ٹھیک۔ اے سئیں میں پہنچ ڳیا، تہاکوں میں چیک کرویندا، ذرا میں اپݨی جتی لہا گھناں اور اپݨا جیڑھا بستہ ہے، وہی موٹر سائیکل تے رکھ گھناں میں۔ اذان تھیندی پئی، جیندی وجہ کولوں میں ولا چپ کر ڳیا۔ ہݨ جتی لہیندا پیا میں، اتھیں ٻاہروں لاوݨی پئے ویندی ہے۔ اے چیک کرو سئیں اللہ دا ناں۔ تو جتھوں سدھا پاسے پئے، او چیک کرویندا تہاکوں۔ ہݨ چیک کرو سئیں۔ اے سامݨے الف ایہو سائیڈ ہے۔ اے ایویں۔ ٹھیک ہے نا، ہتھ میݙے کولوں تاں پتہ لڳ ڳیا ہوسی۔ اور اے مسجد بݨدی پئی ہے۔ ٹھیک ہے نا، اتھاں ہر مراد پوری تھیندی ہے، ایں وجہ کولوں اے سہرے پوے کھڑن۔ اے سامݨے چیک کرو۔ اے اتھاں پیسے رکھݨ واسطے ہوندے۔ ایہو ہے بھائی۔ ہک ویسی کر رکھ۔ اے چیک کرو سئیں۔ چاؤ چودھار تہاکوں میں چیک کروا گھناں۔ ہݨ چیک کرو سئیں۔ ککر ہے، جیڑھا ہے نا درخت ہے، ککر سݙیندن، ککر سرائیکی دے وچ۔ اے نویں مسجد بݨدی پئی اتھائیں، اڄݨ تعمیر کائنی تھئی۔ اے چیک کرو سئیں۔ اے ڳنڈھی پتہ کیندی لاتھی ہے، تہاکوں چیک کروا گھناں میں۔ اے قرآن پاک دے سپارے ہن جیڑھے، کیڑھے نے؟ پتہ کائنی۔ اے جیڑھے پاڑے پئے ہوندن، اوہے نے؟ ہاں۔ پاڑے ہوئے۔ جیڑھے پڑھیج ڳئے۔ پڑھیج ڳئے، اتھائیں ولا چا رکھے نے۔ ٹھیک ہے نا، ہݨ چیک کرو۔ اللہ دا ناں تساں چیک کر گھدے وے، ہݨ ڄلدے پیوں اپݨے گھر، اور تساں تہاکوں میں سفر چیک کرویندا اپݨے گھر دا۔ ٹھیک ہے نا، جتنا میں کلومیٹر دور آیا کھڑا، ساری تہاکوں میں اڳوں ڈیٹیل ݙیندا اپݨے سفر دی۔ دوستو، اساں ہی موٹر سائیکل تے آئے ہاسے، ٻہندے پیوں اور تہاکوں سفر میں چیک کرویساں۔ وی آئی پی اتھوں دا ماحول ہے، کیونکہ دیہات دا علاقہ ہے، فل دیہات دا علاقہ ہے۔ اتھاں دریائے سندھ نال لڳدے جتھاں اے اللہ دا ناں ہے۔ چیک کرو سئیں، سارا ماحول تہاکوں اڄ میں چیک کروینداں دیہات دا۔ اور سفر اپݨا جیڑھا ہی ہوسی تہاکوں میں مکمل چیک کروینداں کہ میں کتنا دور آیاں ویڈیو بݨاوݨ واسطے۔ اور پہلے تے دوست کوں پہنچاوݨ آیا، میں آکھیا کوئی نہ ویڈیو وی بݨائی ونڄاں درخت تے اللہ دا ناں۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی۔ دوستو، اے جیڑھا رستہ ویندا پیا نا، اے میݙی وساخ تے رستہ ویندا پیا اور ایݙوں نزدیک نال گھٹ ہے، اتھاؤں اے رستہ رہندا ہے۔ یار، تہاکوں میں اے ݙساں کہ جیڑھی اے ہݨ دیہات دے وچ فصل ہے نا، او کپاس دی فصل ہے اور کپاس ہر دوست چݨویندا پئے اور ٻہوں ہی اچھی فصلاں ہن، کتھائیں تے خراب ہن، کتھائیں اچھیاں فصلاں ہن، ٹھیک ہے نا۔ بقایا ساݙی ویڈیو نال رہسو۔ Welcome back دوستو، تہاکوں میں اپݨے گھر کولوں لا تے نا جتھاں درخت اللہ دا ناں ہے، او تک تہاکوں میں سفر چیک کروائے می۔ اور دوست کمنٹ کیتی پئن کہ خدا اور محبت دی ݙوجھی قسط کݙاݨ ہوسی۔ یار، میں ہر کمنٹ کوں ریڈ کریندا رہندا اور پڑھدا ہی رہندا کمنٹ کوں۔ انشاءاللہ جلدی اپلوڈ تھیسی۔ اڄ جمعرات ہے دوستو، امید ہے اتوار تک ݙوجھی قسط وی اپلوڈ تھی ویسی یوٹیوب چینل لوفر منڈا آفیشل تے، ٹھیک ہے نا۔ اور اتھائیں کریندوں اساں اپݨی ویڈیو دی اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی، اگر اچھی لڳے تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرائے۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔